اشو لال صاحب، اے ݙسو جو ساݙے اتھاں جیڑھے کجھ سرائیکی دوست ہن، تہاݙے اپݨے ہن، انہاں دا اعتراض اے ہے کہ تساں جیڑھا پیپلز پارٹی دا عہدہ قبول کیتا ہے تے جنوبی پنجاب دے ناں تے، تے تساں ایندا مطلب اے ہے کہ صوبہ سرائیکستان یا سرائیکی یا تریوی اضلاع دا جیڑھا صوبہ ہے، اوندے کولوں تساں انحراف کر چھوڑے۔ اصل سر، اساکوں ممکنات دے پچھوں ونڄݨا چاہیدا ہے نا۔ ساݙا کلیم چھوٹا جیہاں ہے، روہی تھل دمان، ساݙی لوک سنڄاݨ۔ تاں او مطلب ہے کہ کہیں وݙے فریم وچ نہیں آندے نا۔ اساں اپݨے اوں چھوٹے کلیم دا وی ساݙا تھوڑا کیمرے کو دیکھو۔ اچھا، تاں ساݙا بڑا وے چھوٹا جیہا کلیم ہے۔ اساں مطلب ہے شروع جو تھیوں، مثال طور تے نیپال توں یا مکہ مدینے توں، تاں ساکوں صوبے دا مسئلہ ساݙا حل نہیں تھی سڳدا۔ بھئی اساکوں مطلب ہک چھوٹے جیہے پستول دی ضرورت ہے، تساں توپ دا لائسنس داغی کھڑے ہو۔ مطلب میں انہاں دوستاں نال، میں کوئی گلہ کونی، میرے دوست ہن۔ جی۔ انہاں نال 40 سال کٹھے رہے ہیں، 40 سال کٹھے کم کیتے سے۔ اچھا، اتائیں ویلے وی میں ایہو سمجھنا ہم 40 سال پہلے کہ پیپلز پارٹی ساݙا کوئی دفاعی جاہ ہے، ایسی جاہ ہے جیڑھی ساݙے لوکل رائٹس کوں پروٹیکٹ کر سڳدی ہے، جیڑھی ساݙی ہیومن رائٹس کوں پروٹیکٹ کر سڳدی ہے۔ پوری مہذب دنیا ظاہر ہے، او بلاول دے مکھ کوں کھڑی ݙیہدی ہے نا مرشد۔ باقی کوئی اتھاں چہرہ بچایا اساں؟ ملالہ ہک چہرہ ہئی مرشد، اوندے نال جو اساں کیتی۔ عبدالسلام جیہے سارے جیڑھے نوبل لوریٹ سائنٹسٹ رہن، انہاں دے چہرے دے اتے اساں مکالے مل کھڑا ہے۔ تاں مرشد، اے جیڑھی پوری دنیا ہے، او سب ݙیہدی پئی ہے کہ اساں ساری سوسائٹی دے اندر گھٹن، سفوکیشن، انتشار، کاوڑ بہت زیادہ ودھ ڳئی۔ نکڑی نکڑی ڳالھ دے اتے ہک ݙوجھے کوں، اصل اچ سوشل جیڑھی سفوکیشن ہے، اوہا ہی کوئی باعث بݨدی پئی ہے ایں سارے تماشے دی۔ تاں سو اساں ہک ٻاہر نکلݨ دا ہکو رستہ ہے کہ کوئی کلچرل ایکسپوژر ہووے، یا کݙیں نچ گھنوں، کݙیں کوئی گانا سݨ گھنوں چنڳا جیہاں۔ مطلب اے چیزاں تاں کوئی ایشو کونی۔ مطلب انہاں چیزاں دے اتے وی اگر سٹیٹ ودن سٹیٹ اگر انہاں چیزاں کوں وی مزید انہاں دی سپیس گھٹ کریسی تاں وائلنس مزید ودھسی۔ دنیا دے سارے دانشور آہدن کہ جیویں جیویں سپیس گھٹدی ہے وائلنس ودھدا ہے۔ جے تساں کھلے کھلے تھی ویندے ہو، وائلنس کوئی نہیں ہوندا۔ اے اوں پہاڑ تے رہندا ہے، میں اوں پہاڑ تے رہندا، ساݙا کیاں جھیڑا ہے؟ جھیڑا تیں ویلے تھیندا ہے جیڑھے تھوڑی سپیس کم تھیندی۔ ہݨ پوری ڈیپ سٹیٹ اے ٹرکس کھڑی ورتیندی ہے کہ بھئی تساں ایں سپیس کوں، ایں پولیٹیکل سپیس کوں مارو۔ ساݙی خواہش اے ہے کہ اساں ایں پولیٹیکل سپیس کوں ودھاؤں۔ ڈاکٹر صاحب، اے ݙساؤ ساکوں کہ تساں اس وقت اگر تہاݙے سیاسی کیریئر تے نظر پاؤں تاں تساں ساکوں سرائیکی کاز دے کیتے وی نظر آندے پئے وے تے پیپلز پارٹی دے ہک ایندے وچ نظر آندے پئے وے۔ ایندا مطلب ہے کہ تہاݙے جیڑھے پیر ہن، او جیڑھے ݙو پیر ہن، ہک پیپلز پارٹی دی کشتی چ ہے تے ہک ہے سرائیکی کشتی دے وچ۔ اگر خدا نہ خواستہ کݙاہاں کوئی ایویں مرحلہ آ ویندا ہے جتھاں تہاکوں ہک کشتی دا ایہو کرݨا پوندا ہے کہ بھئی میں انتخاب کرݨا پوندا ہے، تاں تساں کیڑھی کشتی دا انتخاب کریسو؟ میں میری زندگی تک کوئی سیاستدان تاں ہاں کونا جو میں انتخاب ودا کراں کہ میں کتھاں ونڄݨا۔ میں ہک ورکر ہاں، میرا دل آہدے کہ میں پیپلز پارٹی نال کھڑاں۔ میں 40 سال توں پیپلز پارٹی نال آندا پیاں۔ بھئی اڳوں لوکاں دا مسئلہ ہے کہ تہاݙی پولیٹیکل ڈیل، پیپلز پارٹی کن تاں گنجائش بہت ساری ہے کہ پی ٹی I نال وی گنجائش ہے کہ بھئی یار سارے ایم این اے، ایم پی اے سارے علاقے چوں بݨے کھڑن نا، بھاویں انہاں نے ہک ڈیپ سٹیٹ دے آکھے دے اتے ہک بھی اوں سارے فرنٹ دے وچ تضادات ہن، انہاں تضادات کوں صرف پیپلز پارٹی ایڈریس کر سڳدی۔ او ہے ہک پولیٹیکل ایشو۔ میرا صرف کوئی میرا ایشو کونی، میرا ہک کلچر دی، میں 10 سال پہلے وی اتھاں ایویں آندا ہم جی، اڄ آیا ٻیٹھا، اڄ میں ایویں آیا ٻیٹھا کہ میری کوئی ریسپانسبلٹی۔ اچھا، او ریسپانسبلٹی دے بارے تھوڑی وضاحت ضرور کر ݙیواں کہ میری او کوئی میری مرضی کونی، مطلب میں کوئی ڄاݨ ٻجھ کے کوئی اوندے واسطے ولنگلی کوئی او نہیں کیتا کہ جئیں سی وی بݨائی ہے، جئیں بھیجی ہے، بلاول نے ریکمینڈ کیتا ہے، احمد محمود سئیں نے میکوں لاہور سݙے، نوٹیفکیشن، میں بڑے غور سوچ وچار دے بعد کہ بھئی میں اپݨے نوجوان جیڑھے ٻال ہن انہاں دے اندر کوئی اویئرنیس کوئی پیدا کر سڳداں، میں اے جیڑھی گھٹن پیدا تھی چکی ہے ایں گھٹن کوں تھوڑا گھٹاوݨ وچ کم کر سڳداں۔ میرا جیڑھا شاعری دے وچ مرشد بیانیہ ہے 1000 صفحے دا، اوہو میرا بیانیہ ہݨ وی ہے۔ سیاست دے بارے سیاست دے دوست زیادہ بہتر فیصلہ کر سڳدن۔ میں ایں پوزیشن وچ ہی کوئی نہ کہ میں اوندے بارے، کلچر دے بارے تساں جیڑھا سوال کریسو، موسٹ welcome. بہت شکریہ جی۔ Thank you sir, مہربانی سر، welcome sir.